عشق پڇي نه ذات، اڄ پريمي جوڙو پريس ڪلب تي پهچي ويو. ڇوڪري بيان ڏنو ته ريوڙيون پئي ورهايائين، ٻين کي ٻه ۽ مون کي چار ڏنائين، ان تي عشق ٿي ويو. اسان پاڻ ۾ شادي ڪري ڇڏي. هاڻي اسان کي جلد کان جلد تحفظ فراهم ڪيو وڃي. ٽوپ پائي ٽوس پلاس به ڪراس ڪري وينداسي ٽوپ پائي ٽوس پلاس به ڪراس ڪري وينداسي ڳاڙها جهنڊا هٿ ۾ کڻي او سهڻا سائين ڪراچي به ڪراس ڪري وينداسي ڪراچي به ڪراس ڪري. ادا منهنجي لاء هڪڙو گانو. او اظهر تنهنجي گارنٽي ختم آهي پاڻ کي ڀل ڪيڏو به هلي ٺاهي اظهر پري کان ظاهر تون آهين هاڻي ايڪسپائر تون آهين. توهان بيمار آهيو؟ نه سائين مان خوش آهيان هن وقت مان اسيمبلي جي ڪارروائي ٿو هلايان منهنجو نالو آغا سراج دراني آهي. ڏسين ٿو ته مان بيمار آهيان بابا. ڏسو ٿا ته هو بيمار. لڳي سيني سان روئڻ ڏي وري قسمت ملون. هل وئي روزي ڪر صبح جو پارا وري ممتاز مولائي ٿو آ ڏائڻ. ادا ايس پي آفيس هلڻو آ. ها بابا 200 لڳندا. هتي 300 ڏيان ۽ توکي آئون 200 ڏيان، چريو آهيان ڇا؟ پر منهنجا پئسا ته گهٽ آهن نه. الله تو ڇڙن جي شادي نه ڪرائڻ وارؤ توهان ڙي ڇا چيو هيو هي مهينو صبر ڪيو اڳلي مهيني ۾ توهان کي ڇوڪري ڏينداسي صبر جي به حد هوندي آ اسان ته اها حد ئي ڪراس ڪري آياسي جيڪڏهن هاڻي عزت ڪا ڏنو ته صحيح آ نه ته اسان به ڪورٽ ميريج ڪنداسي ڪورٽ ميريج ڪنداسي. ڪنهن کي ٿا ڳوليو؟ شڪيلا کي ڳوليون ٿا. شڪيلا ڪونه ملدي. ملدي شيدا. ملدي ملدي. هي گهڻي جو آ؟ سر 2000 جو صحيح آ بس مونکي سر 2000 روپي کا سوٽ هي. 2000 جو تاڪيو آهن صحيح آ بس. سر سوٽ هي 2000. تاڪيو ڪاڏي ٿو کڻي وڃي ڀائي 2000 جو سوٽ چيو آ تون پورو ٿان کڻي پيو وڃي عقل آهي يار هو پيو چئي ته 2000 جو سڄو آ ٺهيو يار سر هيڏا عقل آهي هوڏي. بابا هو 2000 جو وڳو ڏي پيو تون پيو مون کان ڦرين. وڳو چيو آ نه پوء ٿان پوء هن کان جي تون پڇا ڪرين يار مان ٺهيو بس يار تون پيو ڦريو وڃين يار تون چئين پيو نه 2000 جو آ. سر سوٽ ڳولائي پيو نه سر. يار الائي ڇا آهي هيئن ڪرين پيو ٿان پورو کڻي ڪٿي عقل آهي. اما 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 او اما خرچي ڏي نه اما اما سچ ۾ هاڻي ڪونه کپائيندم اما نئين اما اما تون ڪيڏي سهڻي آهين ها بس ٻڌاء نه خرچي ڏي ته مان شاهين وٺان مان فروٽ وٺان. भाई तू रो रहा है किसी ने मारा है क्या हम्म? किसने मारा है मुझे उसका नाम बता। اڙي نه اڙي 10 رپيا گم ٿي ويا. ڀائو مون کي هتي گهر تائين ڇڏي ايندين؟ ها هلندم 20 رپيا ڪرايو لڳندئي. ها 20 رپيا ڏيندم ڪرايو. ها ڏي ٿورو لئو ته ڌڪو ڏيس اسٽارٽ تي. ڌڪو ڏيانس؟ ها ڌڪو ڏيس. اڙي ڌڪو ڏي نه. هي ڏس ڀائو تنهنجي ڌڪو جي چڪرين ۾ مان آيو هيو پنهنجو گهر وسري آيو آهيان. پوء ڪرايو ڏي نه. هل ڀيڻ. ڪاڏي ويندؤ؟ ڀائو شهر هلندين؟ ها هلنداسين. 20 رپيا لڳندو ڪرايو. ٺيڪ آ هل. ڌڪو ڏيڻو پوندو. ڇا اڙي؟ چاچا ٻڪري ڏي. ڇورا ٻڪري آ چوپڙو آ ڇا ائين ڏيئي ڇڏيائين. هل هتان. پري ٿي گوڏ مان ٿو ڇڏايانس ڙي. ڪهڙي وٿو توهان کان نٿي ڇڏائجي وٿو گوڏ. سردار جي گوڏ لائجي اتي ڏي. ظلم ڪري ڇڏيو ڍڪيو مون کي. استاد ماپ صحيح وٺجان يار جوڙو وي آء پي ٺاهي ڏجان صفا. استاد ماپ وٺ هيڏي ڀلا. ڏي ته حال احوال ڀلا ڇڙو آن ڇا. ها يار ڪيڏي مهل به دڪان جي ٻاهريون ڄڃ ويندي آ ني بس دل چوندي آ ڊانس ڪيان. استاد مان به ڇڙو آن ٻه ٻه هٿ ٿي وڃن ڀلا. مهرباني ڀرا تون ميڪون موٽر سائيڪل ڏتي ائي. ڀرا ڪوئي ڳالهه ئي ڪونهي جهڙي ويلي تيڪون کپي موٽر سائيڪل ڪا گيا ڪر. اڙي اوئي اي هارون ڪيڏي ڪتئي. يار ٽرڪ تي پڇون لکيا پيا هارون دو راستا لو مين پٽ تي اونڪون ڏي آيان.